السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الجزء الثاني من الوحدة الثانية من كتاب Gateway to English First Year Bac Students. Hi everyone, welcome again to this English course presented by Ahmed Sayar. Please, before we start, share, like and subscribe. Alright, so this course, as I said, is intended to first year bac students working with Gateway to English 1. This is unit number 2, part number 2, education, and today we are going to study we're going to finish part number 2, boost your writing skills. غنكملوا part الجزء الثاني اللي هو على writing skills وتتمة ديال الوحدة رقم 2. Alright, boost your writing skills هنا بمعنى نحاولوا ما أمكن نطوروا القدرات ديالنا والمهارات ديالنا الكتابية. Write down words or expressions. إذا غتكتبوا كلمات أو عبارات اللي عندها علاقة بtopic الموضوع اللي هو in the following word web. هذه كنسميوها word web. من قبل ما نكتبوا شي إنشاء ولا شي موضوع ضروري تكون عندنا نعملوا الخريطة في راس ديالنا باش نعملوا الأفكار ونصلوا الأفكار مع بعضيتهم غير بخطوط كما عندكم هنايا. اوكي سو الموضوع يكون cheating on exams. cheating on exams غنناقشوا 3-4 ديال المحاور ديالهم، لكل محور عنده غنعملوا فيه تقريبا 3 ديال الكلمات. غنبداو بمحور اول غنتكلموا على the causes. اذا شنو هما الاسباب ديال cheating on exams؟ بطبيعه الحال ممكن نقولوا laziness الكسل، ممكن نقولوا not interested or student is not interested غير مهتم، ممكن نقولوا كذلك playing games, online games, etc. using the cell phone, etc. Okay, playing online games. alright. من بعد ممكن نتكلموا على ways of cheating، يعني أنواع ديال الطرق ديال الغش. ممكن نتكلموا على cell phones، ممكن نتكلموا على papers، ممكن نتكلموا على copying from friends. إذا هذو هما الأنواع ديال النقل أو لا الغش. إذا إما الهواتف أو لا الأوراق أو لا النقل من الأصدقاء. ممكن نتكلموا كذلك على consequences، شنو هو النتائج ديال cheating. بطبيعة الحال punishment هو العقوبات، marginalization هو التهميش، و failure هو الفشل. alright. آخر حاجة ممكن نتكلموا على solutions، شنو هي الحلول لهاد الآفة هذه. بطبيعة الحال raising students awareness، الرفع من أو تحسيس توعية التلاميذ. كذلك ممكن نتكلموا على sensitizing parents، تحسيس الآباء لخطورة هذا المشكل. وكذلك ممكن نتكلموا على more control بمعنى مراقبة أكثر للتلاميذ أو لحالات الغش. بطبيعة الحال هذا إنشاء اللي ممكن نكتبوا عليه، نكتبوا واحد الباراجراف عليه سهلة، يعني بجمل. هنا عندنا تقريبا 4 ديال لي باراجراف اللي خصنا نعملوا، والمقدمة هي 5 ديال لي باراجراف. alright. شوفوا شنو عندنا هنايا. put the following paragraphs in the correct order. إذا عندنا واحد الفقرة هنايا، الفقرات، واحد مجموعة الفقرات نعملوهم في الترتيب الصحيح. عندنا الأولية كتبدا A. students also began to see the sense. منين نشوفوا students also، منين نشوفوا ديك also نعرفوا على هذيك كذلك. إذا بمعنى أن هاد الباراجراف A مستحيل تكون هي الأولية. أوكي، إذا غادي نميك عليها وغادي ندوز هذا الباراجراف هذه. هنا عندنا students who copy other students work. اوكي، هنا ممكن تكون هذه الأولية. شوف الباراجراف أخرى moreover، من نشوف moreover بمعنى إضافة إلى ذلك. إذا مستحيل تكون سي هي الأولية. إذا بقات لي دابا دي. many students take advantage of copying. بطبيعة الحال إذا إما هذه إما بي، ولكن أنا كنفضل على أن هذه هي الأولية لأن هذه كتعطيني فكرة عامة على الموضوع. many students take advantage of copying students else work whenever they are given the chance. بزاف ديال التلاميذ كيستافدوا من عبر النقل من العمل ديال الأصدقاء ديالهم فوقاش ما جات الفرصة. إذا هذه ممكن تكون هي الأولية، وإذا كانت هذه الأولية يعني بي غتكون هي الثانية أكيد. إذا كانت بي هي الثانية إذا غتكون هي الثالثة. وأنا غادي نرجع ونشوف شنو عندي هنايا. بطبيعة الحال number 1 is D, paragraph number 2 is B, paragraph number 3 is A, and paragraph number number 4 is C. alright. use word web to write ideas about the following topic. هنا طلبوا منكم على أنكم تستعملوا word web كما كان عندنا واحد الخريطة ذهنية باش نتكلموا على الموضوع اللي هو
Many students leave school before they are 16. بزاف التلاميذ كيغادروا المدرسة من قبل ما يوصلوا 16 سنة. There are many causes and consequences of students dropping out of school. هناك العديد من الأسباب والنتائج ديال هذا الموضوع هذا. What are some of the causes and consequences؟ بطبيعة الحال نقدر نركزوا على الموضوع اللي هو leave school before the age of 16 ونتكلموا على consequences and causes. إذا هذا هو الموضوع ديالنا أولا dropping out of school. أوكي نشوفوا شنو عندنا هنايا. إذن هذه use the ideas you have in the word web to complete the following. ملي نجمعوا الأفكار على هذا الموضوع هذا نرتبوهم هنايا. introduce the topic المقدمة. إذن هنا لاحظوا على أن خصو يكون عندنا 4 ديال لي باراغراف المقدمة والكوزز. واحد الباراغراف اللي كتكلم على الكوزز، واحد على consequences الأسباب كوزز، نتائج consequences وكونكلوجن. كونكلوجن اللي شنو المعنى ديالها؟ هي المقدمة ولكن في شكل آخر بكلمات أخرى. نشوفوا بعض الأسباب اللي عندنا هنايا. ممكن تكلموا على family problems مشاكل عائلية، poverty الفقر، وسكول لوكيشن أو سكول سيفتي. إذن إما المكان ديال المدرسة أو لا الأمن ديال المدرسة. ما كاينش الأمن ما غيمشيوش يقراو التلاميذ. consequences getting back to illiteracy العودة إلى الأمية. increase in crime and delinquency. إذن تزايد الجرائم والأعمال ديال الشغب ديال المراهقين. وكذلك عندنا increase in social and economic problems تزايد في عدد المشاكل الاجتماعية والاقتصادية. أوكي أنا نشوف كيفاش حولنا هذه الأفكار ورجعناها باراغراف. هي هذه. لاحظوا عندنا 4 ديال لي باراغراف. باش كنعرفوا 4 ديال لي باراغراف دائما كنعرفوهم داك الهامش اللي كاين في السطر الاول. دائما السطر الاول في كل باراغراف كنخليه واحد 2 مربعات عاد ديك الساعه نكتب باش كنعرف شحال عندي من الباراغراف على هذا الموضوع هذا. اذا انا عندي 4 ديال الفقرات. دي انتروداكشن هي الاوليه. عندي الفقره الثانيه كتكلم على causes او reasons. الفقره الثالثه كتكلم على consequences. والفقره الاخيره كتكلم على conclusion او هي الختام. Dropping out of school is a very serious problem. This issue هذا الموضوع اللي هو dropping out of school is caused by many factors. يعني is caused يعني هو ناتج على العديد من العوامل. It has also كذلك عنده a lot of consequences. شوفوا الباراغراف الأولية. There are many reasons behind students dropping out of school. هناك العديد من الأسباب وراء هذا الظاهرة أو وراء ظاهرة التخلي عن المدرسة. Poverty is one important cause. لاحظوا هنايا جملة poverty هي واحد السبب الرئيسي. نقطة. Family problems such as divorce مشاكل عائلية مثل الطلاق also push students تدفع التلاميذ to drop out of school. Finally, the social location وأخيرا المقر ديال المدرسة can cause students to leave school. ممكن أنه يخلي التلاميذ يغادروا المدرسة if it is far from إذا كانت المدرسة بعيدة على الديور ديالهم or if going to school may be so risky أو إذا كان الذهاب إلى المدرسة خطير. Paragraph number 3. Leaving school has many consequences. المغادرة ديال المدرسة عنده العديد من النتائج. It may cause the society to get back to illiteracy. هذه الجملة الأولية. Also كذلك it may result in an increase in crimes and delinquency. نقطة. Finally, dropping out of school may cause an increase in social and economic problems. لاحظوا لأن 3 الأفكار نزلتهم كل فكرة نقطة وعملت الباراغراف ديالي. As a conclusion وكختام dropping out of school is one of the most dangerous issue. واحد القضية خطيرة جدا which faces family and society اللي كتواجه العائلات وكذلك المجتمع. Alright, ندوزو دابا next page. Consider the following verbs associated with the words exam and test. هذه واحد مجموعة الأفعال اللي عندهم علاقة بإكزام أو بامتحانات. Take an exam أو take a test. Sit for an exam or sit for a test. Enter for an exam or a test. Pass or fail an exam. نجح ولا تسقط في امتحان. Do well in exam تخدم مزيان في الامتحان. Get high or low marks تحصل على نقاط عالية أو نقاط متدنية في امتحان in exam. Finish an exam ولكن take an exam هي تأخذ امتحان. Sit for an exam هي تجلس من أجل امتحان. Enter for an exam يعني تدخل إلى الامتحان.
نشوفوا شنو غنستعملوا هنا في هالجمل. I did well in all subjects so I'm sure I'm going to بطبيعة الحال to pass the exam غنجح. Hassan got low marks or grades because he didn't prepare well for the exam. You must have enough sleep the night before you sit for an exam أو لا ممكن نقولوا before you take an exam أو هنا عندنا for بما أن عندنا for إذا نعملوا enter for أو لا sit for. To get marks in the exam you should set preparation time and stick to it. إذا to get high marks in the exam باش تحصل على نقاط عالية you should set a preparation خصك توضع واحد تحضير واحد جدول زمني timetable للتحضير and stick to it وتحترمه. I don't want to this exam إذا I don't want to fail this exam ما بغيتش نسقط في الامتحان that's why I'm preparing well for it. Alright هنا واحد مجموعة ديال النصائح اللي ممكن اللي كيعطيوكم read the following tips and tick the ones that you follow before the exam during the exam. إذا ممكن تختاروا أي نصيحة هنايا اللي عندكم هنايا بطبيعة الحال النصائح هادو حاولوا تقراوهم. You should look for a calm and suitable place for exam preparation. You'd better establish a revision. هادو مزيان إذا كنتوا تستعملوه مثلا في شي إنشاء مثلا شي واحد صاحبكم طلب منكم مثلا نصائح علاش كيفاش في امتحان. هادو هو الأفكار اللي ممكن نعملوهم في writing بحال مثلا dear friend I have a problem dealing with the exam what can you advise me to do for example وتعطي نصيحة. Well first you'd better establish a revision timetable for an exam. Also you need to work through some old exam papers. In addition to that you shouldn't stay up late the night before the exam. Finally you mustn't forget your identification paper. إذن هادو ممكن تستعملوهم باش تكتبوا إنشاءات وراه مهمين بزاف. Okay, compare إذا عندنا more golden tips for multiple choice questions for essay type questions. إذا هنا واحد مجموعة ديال النصائح ملي يكون عندكم multiple choice questions بمعنى الأسئلة اللي فيها الأجوبة متعددة والأسئلة اللي هي عندها علاقة بالأساي. إذا هنا عندنا start with the questions you are sure of. إذا ملي يكون عندكم السؤال وعنده مثلا واحد مجموعة ديال الاحتمالات اختار دائما the one you are sure of. إذا نبدأ بالسؤال اللي هو أنت متأكد من الجواب ديالو. Answer the questions yourself first then check with the given answers. Eliminate the answers you feel sure are not correct. إذا دائما حيدوا اللي انتم متاكدين على انه غير صحيح باش تعرفوا الجواب كيفاش نوعي لان كيوريكم غير كيفاش تتعاملوا مع الاسئله وصافي. بالنسبه الا كان شي سؤال عنده علاقه بالنص مثلا underline keywords in the question. اذا غتسطر على الكلمات اللي هي مهمه في السؤال. make an outline before you start answering. دائما اعمل واحد الخطاطه قبل ما تجاوب خصوصا اذا كنتي مطلوب منك تكتب شي essay ولا شي writing. Okay, order your ideas in separate paragraph. رتب الافكار ديالك في فقرات séparées. Make your handwriting as clear as possible. كتب بخط اللي هو واضح. Exam preparation and exam taking quiz. Choose the correct answer. إذا هنا عندنا واحد 4 ديال الأسئلة اللي فيهم 3 احتمالات. On the day of the exam you shouldn't forget to. شنو هو الجواب الصحيح؟ نظرا لكم إذا غادي يكون Yes, you shouldn't forget to take your identification paper. يعني الأوراق ديال التعريف ديالك. When you find a difficult question to answer, spend reasonable time on it, then get back to it later. Before you start answering exam questions, you must, of course, read the directions and questions carefully. Before you hand in your exam قبل ما تسلم الورقة ديالك للأستاذ you'd better من الأفضل review it أنك أدراجها. Say whether the following statements are true or false then correct the false ones. إذن هذه الجمل هذه واش هي صحيحة ولا خطأ. نشوفوا الأولية. The best way to prepare for an exam is to revise your lessons whenever you feel like it. Yes, أحسن طريقة باش تحضر الامتحان هي تراجع الدروس ديالك فوقاش ما حسيتي أنك خصك تراجع. Number 2, never use a pencil to write answers on your exam papers. عمرك ما تستعمل قلم رصاص في الإجابة. Yes. Don't pay much attention to your handwriting on exam. ما درش الانتباه ولا ما انتبهش بزاف للخط ديالك هذه خطأ. خاصك تنتبه للخط ديالك. When there are two similar answers in a multiple choice question, choose one of them. ملي يكونوا جوج الأجوبة اللي هما بحال في السؤال متعدد الأجوبة اختار واحدة منهم. Yes.
alright شوفوا دابا grammar summary. إذا the past continuous شفناه وهذا النيجاتيف ديالو كيفاش هي دائما was sleeping were sleeping دائما verb to be مع verb خصو يكون عنده ing فوقاش كنستعملوه. Number 2 we use the past continuous for temporary action in progress in the past. مثلا شي حالة أو شي action واحد l'action واحد الحدث اللي كان كيوقع طويل. مثلا it was snowing all day yesterday يعني البارح نهار كامل وهو كيطيح الثلج. إذا هذا الحدث وقع طويل نهار كامل وهو كيطيح الثلج بمعنى it's long action. B actions that were in progress when something else happened. أحداث اللي كانت تحدث حين وقع حدث آخر جديد وكنستعملو هنا while and when بينما أو حين. while I was having dinner عندما كنت أتناول العشاء the light went off انطفأ الضوء. I was having dinner when the light went off. Action in progress at the same time in the past جوج الأحداث اللي كيوقعوا في نفس الوقت وهنا كنستعملوا while. For example while Steve was watching TV the children were playing in the garden. ملي كان ستيف كيتفرج الأطفال كانوا كيلعبوا. جوج الأحداث اللي كيوقعوا في نفس اللحظة أو لو وقعوا في نفس اللحظة في الباست. Alright, دوزو دابا ل review unit 1 and unit number 2. Put the verbs between brackets in the correct or in the simple past. إذا هنا مطلوب منكم تصرفوهم في simple past. I not answer, I didn't answer because some were very difficult. إذا هنا كان were علاش were لأن the questions عندنا plural. When I finished doing my homework last night I immediately went to bed. I was very hungry so I ate all my food. Peter wrote some letters and then went shopping this morning. The Smiths spent a wonderful holiday in Tangiers last time. Were you at home when I phoned you last night? B. Put the verbs between brackets in the correct tense, simple or past continuous. إذا هنا غنصرفوا إما في simple أو لا في continuous form. جواد fall asleep while he read a book. إذا هنا عندنا فين الفعل اللي غنعملو هنايا في continuous فين الفعل اللي غنعملو في simple. طبيعة الحال read هذاك هو اللي غنعملوه في continuous. fell بمعنى سقط في النوم بمعنى ديالو. إذا fell asleep إذا نام. ونام بطبيعة الحال راه كتجي بسرعة ما يمكنش نعمل لها اي ان جي. إذا كنقولوا نام ماشي كان ينام ما غاديش. إذا جواد fell asleep while he بطبيعة الحال was reading حين كان يقرأ نام أو سقط بالنوم بمعنى. Yesterday evening while I إذا هنا have ممكن نعملوا was having dinner with my family we hear a crash. إذا a crash هو اصطدام. إذا we heard سمعنا. we ran إذا جرينا ماشي كنا كنجريو to the balcony to see what happened ماذا حدث ماشي ماذا كان يحدث لا ماذا حدث لأن وقع الاصطدام. It was an accident. A car bumped into the tree. The driver was driving. كان السائق يسوق so fast and lost control of the wheel. فقد السيطرة بالعجلة. Number 3 what do when the light. إذا what were you doing ماذا كنت تفعل when the lights went off حين انطفأ الضوء. ندوزو سي هنايا المراجعة ديال used to. This is what Layla said 8 years ago and what she says today. إذا هنا شنو عملت 4 years ago today make a sentence with used to. إذا عندنا الإكزامبل هنا ليلى used to live in a big house with her family but now she lives alone in a small apartment. كانت كتعيش مع العائلة ديالها كانت متعودة تعيش مع العائلة ديالها دابا كتعيش بوحدها. غادي نشوفوا دابا عندنا هنايا I read short stories 4 years ago now والآن read novels. إذا غنعملوها في جملة غتجي she used to read short stories but now she reads novels. Number 2 I go to cinema every weekend. Now I rarely go to cinema. نعملها في جملة she used to go to cinema every weekend but now she rarely goes to cinema. I'm a secretary. I'm now working as a social worker. She used to be a secretary but now she is working as a social worker. Alright, fill in the blanks with a, an or do. When necessary put empty space for no article. عملوا علامات الفراغ اللي تلقاو no article.
I like بطبيعة الحال فوتبول ما كاينش نعملو شي حاجة very much. I usually play once or twice هذا كنعملو a week. And my friends tell me I'm a good player. I'm meeting a friend after school. school ما كنعملو حتى شي حاجة هنايا. We're going to cinema كذلك ما كنعملو حتى شي حاجة مجموعة فارغة. What's the name of the woman you were talking to? ما هو اسم المرأة التي كنت تتكلم معها؟ هنا راه معرفة المرأة شكون. the woman you were talking to. My elder brother is now at the university. He's training to be a doctor. I'm still at school and I hope to study medicine too. إذا empty space. This is an email from Jacqueline Amina's French pen Paul إذا الصديقة ديالها في كتابة. عندنا 8 الأخطاء هنايا في spelling, punctuation, capitalization and punctuation. وغادي نحاولوا نلقاوهم وغادي نبداو باللي ساهلين. انا بديت باللي ساهلين ومن بعد رجعت كنفتش. اذا بان لي هنايا اول خطا هو letter، اذا خصها تكون er. من بعد بانت لي ثاني خطا هو ceremony it's a question. how about the wedding ceremony؟ هذا سؤال خص يكون عندنا علامه الاستفهام. كذلك واحد الخطا اللي بان لي princess without e. خطا اخر اللي بان لي friends f capital letter. وخطأ آخر اللي بان لي هنايا summer as capital letter. وخطأ آخر نقطة خصها تكون تما summer full stop. هادو اللي بانوا لي. من بعد مشيت عاود من بعد رجعت ولقيت على أن عندي هنايا غير 1 2 3 4 5 6 ناقصين 2. بقيت كنفتش عليهم لقيت على أن أمينة خصها تكون capital letter. ومن بعد لقيت على أن yours خصها تجي موراها كاما فيرغول yours فاصلة ونرجعوا 6 نعملو جاكلين. هادو هما الأخطاء اللي كاينين هنايا. Alright, thank you very much for watching. This is the end of unit number 2, part number 2, Gateway to English first year back, presented by Ahmed Sayar. See you later. Before you leave, remember to like, share, follow and subscribe. وهاد الفيديو بطبيعة الحال عملته نزولا عند رغبة واحد مجموعة ديال التلاميذ اللي طلبوا لي نعمل لهم unit number 2. إن شاء الله غادي نوجد unit number 3 في القريب العاجل باش تلقاوها موجودة، على أساس أنني نعود نرجع اليونت نمبر 1 باش نعمل لكم باش يكون عندكم يونت نمبر 1 2 and 3. ما نساوش الله يجازيكم بخير، ما نساوش تبارطاجيو هذا الفيديو، بارطاجيو الفيديو بزاف مع التلاميذ. كاينين تلاميذ اللي ما يقدروش يعملوا، ما في استطاعه ديالهم انهم يعملوا السوايع او ما كيفهموش. بارطاجيو معاهم الفيديو باش يمشيو يحضروا الدروس ديالهم في الدار قبل ما يمشيو للقسم. احسن شيء هو انكم توجدوا الدروس ديالكم وتقراو وتشوفوا هذا الفيديو قبل ما تمشيو للقسم باش كتزيدوا تستافدوا. شكرا بزاف